دنباش تماشاوان هجا دی صاحب برنامه کردویزیون جی واشنگتونه جی استودیوی دنگ امریکا ام بورنه دی کردویزیون و هفته ده ام جماریک راپورت و هپی بینین جی امریکا و جی کردستانه جواره پیشکش بکن دنباش تماشاوان هجا سروک امریکا ترامپ جارا یکم سردان دروای ولات کرد. ترامپ دستپیکی ده سردان عربستان سعودی کرد. او آخفتن گلک دیروکی جو پیکانی. باشه بره خدا اسرائیل او به دستهلادار نوی ولاتی را حد بهف. ترامپ داوی و سردان خدا یله واتیقانه به پاپره به بهف. سروک امریکا دونالد ترامپ د قوناغاسیه یا سردان خوب و در وی ولات گهشت واتیکان و دگل پاپا فرانسیس پاپای واتیکان کومبو دیکم سردان خوب و در وی ولات سروک ترامپ سنگی خسته سر ولاتین پیروزن هر سه اولین ابراهیمی مسلمان و جهی و کریستیانا و لواتیکان هفدیتنا سروک دونالد ترامپ و پاپا فرانسیس زیدتر به مرما آشتیبونه بو پشتی داخویانیا سروک امریکا درباره آواکرنا دیواره که دناوبرا مکسیک و امریکا و ریبر اولی کاتولیکن جهان پسیار کری هر آواکرنا دیواره که همبر در بازبونا کوجبران دگل بهاین اولا کریستیانا رگ دکون او کسی هزرا آواکرنا دیواران لهر جهه کی بکه و پران آوا نکه او نه کریستیانه. لی سروک امریکا برسوا پاپای واتیکان بتندی دا. شرما بو ریبره که اولی گومان بخیت سرباوریا کسکی از سربلندم کو از کریستیانم. لحفتی بوری ولدم سردان پاپا فرانسیس بو پرتغال داخواز آشتیه کرد. هر دم هندک درگه این وکری هنه گرینگ املوان درگهان بگرن. لسر مجارین هفبش باخونو برو پیش بچن. دونالد ترامپ یکم سروک امریکا سردان دیوار ناسیار به دیوار روش آوا یا هر پیروز لدفجهیان بکد. سروک امریکا تیکلیان قایم دیگل سروک وزیر اسرائیل بنیامین نتانیاهو یتن و هیوی دکت وان تیکلیان بو دانوستاندن آشتیا روش حالاتا ناوین و دیجی تیرور بکار بیند. سروک وزیر اسرائیل بنیامین نتانیاهو پس ناهلویست امریکا هم بر ایران و حوالبندن ویدا. از دخوازم تو بزانی گورینا سیاست امریکا هم بر ایران چند دلخوشیه بومه. از دخوازم تو بزانی ام چند رزدل بریاراته آجیر درباره بکار اینانا چکی کیمیایی لسوریا دگرین. هر وسا ام سپاسیا تبلیبونا ربراتی امریکا ده پرسین روشلات ناوین دکین. دیگل پیشوازیا گرم ناکوکی دناوبر امریکا و اسرائیل لسر آوا کردنا آکنجیگه هنجهیان لدورین فلسطینیا سر هلدا لی هر دو ریبر هفرا بون درباره گفن ایرانه. ام به هفرا دکارن کاری بوب داوی اینانا تندو تیجان لإسرائیل و توایا جهان بکن و یا هر گرینگ امریکا و اسرائیل یک دنگن و رینادن ایران چجاران چکی ناوکی بدست بخیتن و دوی ایران پشتوانیا خوب و تروریستان داوی بینه. و به همان زاراول عربستان سعودی و لحفدیتنا ریبرین 54 ولات سنه سروک دونالد ترامپ سنگی خسته سرول ایران دنه آرامیا رو شلاتا ناوین دا و ریبرین مسلمان سنه هاندان بو پیکینان هف پیمانیا دجی وکو او دبیجت اسلاما رادیکال. ji Lubnanê bû Iraqê û bû Yemenê, Îran diravî û çek û rahênana terorîst û komelên çekdar û komendiyên terorîst dike, ku nearamî û tundûtîjiyan li tevaya herêmê belav dikin. Bu dehan salan Îran agirê tayîfgeriyê li rojhilata navîn gur dike. Li dirêjahiya seredana serokê Amerîka bû dervey welatî wêberê xwe bite Belçîka û li kombûna NATO û li dîfra li kombûna G7 li İtalya amade bit. Ev geşte li demekê det rêveberiya serok Donald Trump rêbirî çendîn astangan di nav welatî dibe. Xalid Fettah, dengê Amerîka. سروک امریکا دونالد ترامپ کو سردان خواهی یکی دروی ولایت دومینه لبروکسل به رهبر اندام ناتو هدودران بکه. هنگ جوان ولایتان جداخیونی ترامپ نرازینه که گوتو بو دو امریکا پیدا چونه لسر پیگیری خوی ناتوی بکه. برپرس آفیس دنگ امریکا لقصر سپی ستیو هرمن او راپورت شاندیه. سروک ترامپ گوهرتنا جدل دربری پشتی کومبونا لگل سکرتیر گشتی ناتو مهابوری. من گوت کفناره لینما وهایه. ده هلمتا هلبجارتنان دا ترامپ اندام ناتو نیگران کرن دماوی سوزا هلوستک وقت یا نشتمانی دا لهن چاودر دبیجن او تشتکی نرریالیست بو.
he was pretty ill-informed. او بری نپره آگاهدار بو نه دیاره اوی رو چند آگاهداره لیر زحمت امریکا حوال بندکی پشگو بخید کود انیا پیشیا سیاست اولکاریان اجتماعی دایه ج سال 1949 مزین راوشکاران دبیجن دی ترامپ و نامه به بروکسله. President Trump understands that America first. سروک ترامپ تدگه که داینا امریکایا پیش نه اتواتیا امریکایا که بتنه لترسی و یکی داینا پیشا برجواندین امریکا تواتیا بهز کرنا حوالبندی و هفکاریا که دی آلیکاریا ما بکد و دا صلاتا خو برفره بکد و اولهیا خلکه پیش بخه. لی ترامپ رجده لدور خاله که او که همی اندام ناتو با او که یکسان وی باری هلگرن و سوزین خواب جی بینن لدور ترخوا کرنا دو جسدی جدهاتا نشتمانی بو بودجه آوانا لشکری. راستی پرسیار او انجام نوی و برهنان چنه و پشت را ما پرتشت هنه دوی ام بکین وان نو دست به و برهنان پیوست کرنه و پشت را بگومان دوی توان هزین اجتماعی همویان بکه یک هز و تولی یکی نکا یک گرتی بکی. پشتگیر ناتو دبیجن لگل دجمناهی بهترا روسیا جهف کتنا روجلاتا ناوین و هلمتا بردواما دجی ترور لافغانستان و دورندن حوالبندیا بروانی پیوستیه که او هیویدارن سرکرده اندن لکومبونا بروکسیلی کاربن ترامپ به یکی رازی بکن. دمن داویده گلک راپورت مدیا امریکی ده بلادبن که سروکی امریکا دانالد ترامپ جی کاربدستن پایه بلند یعنی استیپارتی خوستیه که پیوندی نابرا کمپینا وی و روسان انکار بکن. راپورتن وی رنگی روجاوا کنگرس یا سشنبه بو لی قانوندانlar امریکی تندیشانه ندانه که اوسر مجارا مداخله روسان یا دشی هلبجارترین سلوکتیه بگرن. برای جوه شبرمنده گشتیه نو دست نشانکری رابرت میلر لپرسینه که نو یا برفرهتر دایا دست بکرین که سرانسر وزارت داده جیده گره. گل رولا روسیا لسر هلبجارتنا سروکاتی امریکا هبو آننا اف پرسها د سرانسر واشنگتن ده هین بابت که هلی گرینگه جکار دورخستنا سروک اف بی آی اف پرس و گمان کورتور دیکه قصی ترامپ جبر چندین سردانا در به امریکا جه روجاوا واشنگتن ده درباره گمانا هلبجارتنا سروکاتی ده گلک مجوله سروک ترامپ و اندام کابیناوی لعربستان السعودی به شور مراسم دیلان دکر. دمکی دا کوش کاسپی هولدا پرسن خوابکت لسر نوچه نیویورک تایمز بلاف کری یا دبیجه جیمز کومی دینه و گوت او فشار اف بی آی درباره روسیا هنکی کمتر بویم. نای بیرامن سروک چه گود بود؟ یکو نیویورک تایمز دهاتی من نباوره نویسک راست به. راوشکار اولکاریان اجتماعی HR مکماستر آماده بود دم ترامپ دگل وزیر درو و بالیوز روسیا کومبو. د برنامه ABC یا This Week چند پرس هاتن کرن که راست ترامپ دگل دیپلماتان آخفتیه لسر پیواندیا روسیا دهل بجارت ندا لی مکماستر خواجوان پرسان ودزی. ما بس جی او بیجا یا کو دو خوازم بکم در وازبون جهمو دنگو باسن روسیا حتی کو ام بکارین دلیوه که هفکاریه ببینین. وکولین مجارا روسیا لاواستر نابه بر واجیاوه او وکولین خورتر دبه پشتی کوشه ورمنده کی تایبت ها دست نشان کرن کو دستلاتا وی هیا کوله پرسینا جکار درخستنا کامی بکه او وکولین صدم راستین ین درخستنا وی بکه. ام نزانی کو جالی کس نیز ترامپ و بزاف هبو اف لیکولین بهته گرتن گلا کومی ج کار خو درخستن حتی کو دکولین به داوی وره ام ده روزن پیش ده ببینین. راپورت میدیا دبیجن بری کومی لسرکار ها درخستن وی هن نوت نویسی بون که ترامپ جوی خواستیه و کلین همبرشورمند نتوی مایکل فلین سزد بکه که راست به کمیته کنگرس داخوازه و گراندنه و نویسان دکم. کسی اف راپورت ندیتنه از نزانم لکیدنه از نزانم گوهنه لی پشتراست بن ام دو وان دچین. از باورم اف راپورت ده آلیکاریا مکت راستیه و بینین دوید ام راستیه تیب گهین کا و شاردن دوید دربار ده هبو آن نه کارمند روبریم بریجی هنک پیام هنم. هیویدارم کمتر پرسکریک جی کوشکاسپی در کون ام پیدوی بمدیانه داستره سامه کمتر به تی چاواره کرن کامی بخود ده چند هفتین دن در که و پیش کنگرسه و شاهدی بدم.
Rojnamevan o veneger Fransî Mathias Depardon ji heştê gulan vir ve li Tirkiye girtiye û heta niha sitimekê fermî li ser girtina wî naye zanîn. Rojnamevanên Besînor, Federasyona Rojnamevan Ewropî û nêzîkî 20 rêxistin û rojnamevan navdar bi daxuyîneyekê hevbeş daxwaza azadkirina Depardon dikin. Em li gel berdevke însiyatîfê rojnamegerên azadî li Amedê Heqî Boltan ra li ser rojnamevanê girtî peyivîn. آگاهی کو مگرد جبر حجدار و جبری ل حسن کیفی ل آتمانه دا پورتور هاته گرتن و او جبو کو به درسی نور کرن و برن گازی انتبا ترکیه یعنی دیلوکی و آن حالوی داری نابن دا پنابران آ درسی نور کرن دا تی گرتن اف حجدار روژا آن حالوی داری. باشه کاربدستن ترک چه سدم نشاندن جبو گرتن آوی؟ سدم حتی آنها درای که چاپمنیه داد که آشکارا نبوده لی امروز تجربه نخواست زانن که دما روزنامه‌گرین که بیانی تن ل ترکیه و کردستان خباتا دکن چه وینکی چه امروزن لیکولینر و امروزن روزنامه‌گر حالتی تن گرتون و تن درسی نور کردن. باشه چما برز دپاردون جه انتبه هاتیه بگو هستن تقول لحسن کیف هاتیه بنشاف کردن؟ جبر کو اوکی ل انت ل باتمان ل حسن کیفی نابن دا پنابرن آ درسی نور کرنه تونه او را کرنه برنه دیلو که انتابه لوی داره دبن چارده تی گرتن و لگوری آگاهی کو در کتیه چی آنها جبو سربست به بردان ده گروا برچی گونه داره. باشه تشه هناك بکنی بس کرد از دخواست بچک فرای بکی. دمن دابیده بلی روزنامه‌وان خارجی روزنامه‌وان بیانیجی دبن آرمانچ روزنامه‌وان نیویورک تایمز دستور نهات بود تکه به ترکیه نوچگهانه وال استریت جورنال هات بود درسی نور کردن نوچگهانه دی ولت یا آلمانی نهاد گرتیه چما او هناك ام بیشین گواشتن لسر روزنامه‌وان بیانیج زده بوده داخواست اوه کو دنگی کل کردستان و ترکیه هنن و چین کو آگاهی کو هنه درای گشتی دان نه پرور کردن درای جهان دان نه پرور کردن و اوان حوالن نوچگیان کو روزنامه‌گرین کو جدر و تنجی وکا آجار ناونتوی تن حساباندن و همه کتنا ترکیه داجی آنجی کسی کو تایبتی تن کردستان دیگرن اوانا دملدست تن گرتن و جبو درسی نور کردن بین درسی نور کردن جی اوانا همه رادکن نابند پنابران این درسی نور کردن و دشیدن. باشه دگو تو یک جوان کسانی لگل ماتیاس دپاردون پیویه ده دیتنا وده مجار چه بو ولی سر چه آخفی بو؟ او روزا شخومه راپورا خویا سالا ماهانه یابن پیکرنا مافین روزنامه‌گر را مپارورد کردن اوی نوچه همه شوپانده پشتی نوچه لگل من و لگل بیتان جان در هفته کرد پرسن کو جمن کرد تایبتی جبو جمعیت روزنامه‌گرین آزاد کو آمه به سدم کو هاتبو گرتن اوا پرسانات تایبتی جمع کرد و تا پرسن دنیجی روزنامه‌گری لبادر دشت چه شرط و مرجدات تی کرن و زور لسر و هیتونه چند روزنامه‌گرین کو اندام ورن هاتنه گرتن دبن چاو دانه نتبن یک بوی هر سال د نابرا 17 و 31 گلانه جماره که برنامه تایبت لدر دخه کو کشه کسن هندابوی بینه روژه به لآمده جی کامل مافی مروبان و مالبات کسر هندابوی هند برنامه پکتینین کو بالا بیرا گشتی بکشین سروه میجاره خرجان فرقین او راپورت آماده کرد. کامل مافی مروبان لآمده چندین برنامه هم دارد خه جبو کسین کو دما هاتنه بنچاف کرن و هاتنه وندا کرن. گلک جاران کریارن کشتن به سروبر آن کسین کو دما بنچاف کرن ده هاتنه کشتن کجری وان دبیجن به ارکا دولت او کریار پیک آنینه. جبر هنده حتانه حال دژی هیزن اولکاری پولیتیکای جزا کرن نکتی مریته. ای هاده ایداد که گوندا کرنا به سروبر چاوا وکا پولیتیکای سیستماتیک هاتیه کرن جزا نکرنا کریارانجی دوامیه و پولیتیکایه. اندام ریوبریا ایهاده ابوقات حسن یالچن دبیجه لترکیه حقوق جبوی وندایان پیک نای جبر سدمن جدا.
اسم كوما بيج دبن شعبة هاتنا واندا كرن و كو تعاقب تمام لورتنا برياج داوية دركتنا مزاني وان دركتنا غوري وان دركتنا يعني دورة سد الدهكس أم دبي واندا أما خيني كوما بيج فايلي مجهول هاتنا كشتن إنفاذن در حقوقي يعني بنا بحذر در باستر إهادة دي داخويا كرن جبو عدالت بيكوره دبي عقوبتا كيسن وندا ورا روني كرن هيزن أولكارية ين كو بونست دم وان كشتنان ورن أشكره كرن و جزا كرن همي أرشيفين دولت ين دربار وندا اندرشيش رايا گشتره ورا بكرن لاوی رمزی بایرام شیرین در سال 1992 در گندک پاسورا آمده حتی دست سر کردن. ج اوروجه حتی ایرو تو اساحی شیرین نایساندن. شیرین لگنده مال تمره هنگویه. ملاقه وی لگندو اینجا چی ملاقه خوش بیداری چی ملاقه جیرانا آبشه باسخینی گود کردن. عسکرتی خروجی باسخینی گود کردن او خواهی گنده هردو همیشتنه برده روی سیسیال قربه نظارت دامه یعنی سالقه ویلانی اما جوی ببایانی بدیم خبر کی جیتن دو برای عفیفه منتاشه ده سال نوتی ده هات نکشتن یک ناو آمده ین درجی پشتی که حتی بنچاب کرن حتی وندا کرن هر دوشی بريمنا هبيا لدرت ولد تشيش خاطر سخانة خو هرش فرش بسخانة خوش خود كر هنا نجش بسخانة بردانه كي سدي بيسترون على سيان سخنا يعني وانغوا غازتان غازتان ندرسون غازتان سيهو ونانا كارو درخين هاتیجه تکتاق هبجین علی تکتاقه اوجد بیجه هبجین به دهان جاران هاتیه گرتن و راست işkence اگران هاتیه تم دابت سلمانه پلیس دابت وی gelek jar گرتن yani her dora گرتن دم سیم ششم وراکی زور و ظلما کلمه کرنه منو وان ده لای خود دست هفدا کشان لای گرتن آبیدن عرده خجیجان فارقین دنگ امریکا آمد darbe و leşkeri ya neft serfrazî di dîroka Tirkiyeyê gelek xalên nû anîne xolê. Di vî demê de gelek kes rûbirûyê zordestiya dewletê jî hatîne. Du kesên van mamoste ne û ew ji karên xwe hatîne dûrxistin. Ji ber vêyekê wan dest pê greva birçîbûnê kirin. Li hin encamê vê çalakiyên ket pêşiya wan. Darbeya leşkerî ya neserfrazî di dîroka Tirkiyeyê dest pê gelek xalên nû kiriye. û ji roja darbeyê heta nihara wişa awarte ji berdame. Di vî demî de operasyonên berfireh dest pê kir. û gorî agahiyan heta niha dora 100,000 kes hatine binçavkirin, her wiha dora 50,000 kes jî hatine girtin. û di navan girtiya da zîdetirê 200 rojnamavan ji hene. û di heman demê de jî nêzî 138,000 kes ji karê xwe hatine dûrxistin. û di navan de jî gelek mamoste hene. Du kesin ji van mamostan Nuriye Gülmen û Semih Özakça biryara destpêka greva birçîbûnê kirin. û wan xwest ku bi vê rêyê dîsa mafê xwe mamostayiyê bistînin lê biryara binçavkirina we hat dayîn. Zordestî binçavkirin û girtinê ew neçariya wan nîşan dide. Ew nikarin mafê karê me mafê me yê mamostatiyê ji me bistînin. Em ê heta dawiyê hêviya xwe biparêzin û dê têkoşîna me berdewam be heta em bi ser kevin. Nuriye Gülmen dibêje dibe ku tekoşîna we ji bo kesên dijin rêyên hêviyê veke. Evet, bizi tutuklayabilirler. Erê ew dikarin me bigirin, qesî ku di destê wan de çi nîşan nîne. Em dizanîn ew dikarin vê yekê bikin, lê em bin pêxistinê red dikeyn û ev têkoşîna me yê di girtîgehê de jî dê berdewam be. Ji ber vê yekê ew neçarin. Wekî min gotî cenga me ya di girtîgehê jî de be dê berdewam be û ez bangê li hemû kesan dikim ku berxwedana xwe li derve jî bikin. Em başîn, em ê baştir jî bibîn. Silav û rêz ji bo hemû kesan. Hem biryara greva birçîbûnê hem jî biryara binçavkirina wan di seranserê Tirkiyeyê gelek deng derxistiye. Lê ew dibêjin ne mişkule em li ku derê ne. Li derve jî û di girtîgehê de jî tekoşîna me nê berdewam be. Rojnamavanek li Herêmê Kurdistanê ji ber raporteyekî ya wî hat binçavkirin.
هات دیارکردن که وی روزنامه‌وانی به تایبەتی تلویزیون NRT راپورتی که لسر ماموسته که جبر تاوانا دزیه بو 11 صلاحات بو جزا کردن و لسر وی راپورتی آماده کردی بو جبر وی که او هات بنچاف کردن دادگاه روزنامه‌وان آرام بختیار جبر رشکردن بریار دادگاه و وشاندن آگاهی نراست تامارده که پشتی 3 سالان باجر که طبقه جعالیه حسده و هاترزگار کرن و روشبارن باجر به هفینه کو جیان آخا وکبره به داعش و بکب خوشی بردوام بکن نوچگار و محمود بالی جه طبقه اب راپورت جباره آماده کریه دما گومرو دناف باجار طبقه دا دگره لسر دیواران و دورتای قادان دا سلوگان داعش به رنگ رش بالا مران دکشینن و ده هر قاده که دا چیروکک هیا ده هیا ما 3 سالان دا گو طبقه دبن کنترولا چکدارن داعش دا مایی گلک چیروکن کشتن تالان و سرجی کرنه لسر زمان خلکن هریم تینگوتن لگوری ولاتیان گو ده میدانا سرکه دا لناوا باجیر گو تی ناسکرن بقادا سرجی کرنه گلک مروف هاتن کشتن و لاش هیوان به روژان ده هات دالقاندن ولاتیان دیار کر گو لاش و سریه مروفا هر تم ده قادان دا هبون و او جیش بو گو هر کس ببینه دا گو ترس و خوف هر تم ده دلیوان دا به هذا هون كان يقتل العالم هون لور خلق ده کشتن و دهشتن که هر کسک لوان تماشک و جوان بترسه جبو که کس نکاره به تشتکی بکه وک نمونه اگر کسک تلفون خود دستا به ده بیجن اوینه یا بنگهان دگره و دوی بینن ور بکشن و 3-4 روزان بهرن و پشت را با ویژن زبلخانه من 4 سنين لحد الان جبری 4 سال حتی نها ما تیرور دکن خلک سیداره ددن و دبرن و لویر خلک دکجن ولاتین طبقه تینن زمان گو جیانا وان گلک خراب در باز دبو وان نزانه بو کیجان دمه ده ورن گرتن و او نکاری بون سربست بگریانا جبر گو چکدارن داعش هر تم دناوا کولانان دا دگریان و هر کسک نل گوری وان بو دهات گرتن هر وها گلک پیدیوین جیانه تنبون و هرین کربون وکی زندانکی مزن کسک نکاری بوجی درکتا اجونا داعش بسرمده هاتن و چنه ما بما نکرن نخوندنو نپرورده ما زور تند بون لسر حجابه اوک چامن لسر حجابه توره کرن جاران ده بیجن یا مازنه آنیا بچوکه یا بیجن کرده خود آلیکاری خلکی بکد نه کارو کاسبی هیا و نه دراف هیا خلکی پیدوی به پارچه کنانی هیا ام گهشتی نقوناغ صفره ترس و خوف جه کشتنه و سرجه کرنه روشا جیانا ولاتین طبقه بود بن کنترولا چکدارن داعشه دا لینها پشتی رزگار کرنا باجیر ولاتی هیوی دکن گو جیانا وان وره گوهارتن و او روجن رش جبیر بکن سال 2014 دا دما گو چکدارن داعشه کتن باجار طبقه لوی میدانه به صدان خلق هاتا کشتن و جوه دمه دا تا نها خلق طبقه ده ترس و خوفه دا جیان دکه محمود والی دنگ امریکا باجار طبقه شری دریج و دجوار لسوریه هر روش انجام نوتینه هوله بطایبتی اف انجام باندوره که گل خراب لسر جیانا سویلان تینه هوله بطایبتی لباجار رقای او هات راگهانده که هزا سوریا دموکراتیک گلک نیزه وی باجار بونه و سویل لوی باجاری دمینن حول دده که درباس آلیه بین کنترولا هزا سوریا دموکراتیک ببن هر گوشر نزیکی باجار رقای دبه خلکن رقای به هجمارن پرمزن جه کشبر دبن به هزاران سویل جو دوجها داعشه درون و بر بدورن اوله ین رزگار کریوتین بدست بکرنا اپراسیون رقای هر گو نزیک دبه شهر و پرچون و در گرانتر دبن و بصد هزاران سویل رقای جه درون و بر بکامپا عن عصابتين وقنها ابدي منن جو ام دبینن خلکن رقای جه رقای درون جبو پیشوازیا کوشبرین رقای انجمانا سیویل یا باجاری رقای دو کامپین سرکه آمده کرنه یک لعین عیسا و یادن لباجاروک الکراما هروها بدهان کامپین دن یم بچوک یم دمکی هنه گوب هزاران تیده دشرت و مرجن پر زحمت ده جیان دکن احنا صارنا 8 ايام ما هش لوين خواون داكرن نما خيفتك هنا تشتك ام دو مال باتين نهزاروكو دو جنو دو ظلام قد تشتك نداما ام لسر حسيلان خويدكين زيتاتر ما تشتكنينا سوينا شي 4-5 مراحل نزول نزیکی ام 4 قوناغاندا کوچبر بوین جگوندن باجر جهرمه کی بویادی هلبت ام جلیدان جبرسه و جوان بویران رویاین و ام هاتی نویره گنجان پیشوازیا مکر پیشوازیا گلک باشو جهاتی
لیوکه من گوت که ماسین ما گلک هنه یا شمیا گرنگتر آو و پاکت خوارنا حاضرن. انجمانا سیویل دبیجه گوگمانا مهیه هجمار پر بلند ببه و کارینا دسته مدجی سینورداره و تیرا پیشوازیا هجمارین بلند ناکه و سازی ناونتوی ین مرواهی بدنگن و آلیکاریه ناکن. ما پیشوازیا در دورا زیدی 10,000 انسان مکر ام بامکانات خوی هانه هندیک ام در فتح خوی هندیک ام پیشوازیا وی گلی کر ام جوان را آوید دنوان نان دنوان مواد غذایی دنوان بس هما او کجبرتين گلکن و اجمار گلکی زحفه ام يعني امکانات دسمنا تیر ناکن ام بانگین دکن منظمات ناف دولتی به ارکی خوی انسانی و اخلاقی رابن پیشوازی وی ملتی بکن آلیکاری وی ملتی بکن اف گل می رقایش بر ظلم داعش هاتیه اف قلب چولان کتیه يعني اف منظمات گرگ برولا خرابن لدرفاي كامبا عين عيسى والكرامة والسرية رفي بحزارا سيفيل لتشول وبيارا مانع وبرانيا كوجبران جزاروك وجنانه دفي روشا تراجيدي ده رادايا بلافبونا نخوشيان بلند به نخاسم گو روشا هواي يا هريما رقاي پر گرم و توزه و اف روشا هواي دبه سدما نخوشيان بتايبت جبو زاروكان برياد سبيكرنا اوبراسيونا رقاي بحزارة خلق رقاي جيد رفن وبربي كامبا عين عيسافتين نها لغوري تخمينا ريفابرين انجمانا سيفيليا رقاي جو دبيجين بدا سبيكرنا اوبراسيونا رقاي بومان دكن جو بسط حزاران جي رقا برفن زانا عمر دنجي امريكا عين عيسى بکیر امیر قاسم جا آلی داعش و هات کشتن داعش او جبو پروپاگاندا دجیوان توانبار کر او بریارا کشتنا ویدا نوچگیان دنگ امریکا کوا عمر سردان و مالباتا بکیر قاسم کر او اف راپورتا تایبت آماده کر ده تفلهوی بویران دا راستی گلک جاران نخامتی دمینه مجارن کجبو خلکه خمین روجانن و بالاوان دکشینن ام لگل میوانن خوب آواکی سر بخو به عالی گفتگو دکن شوپاندنا راستی بریا پاروکرنا بیرو بوچینین جور و جور او بنگه که سرکه براستی جبو آواکرنا پیوندیه که و هر وها باوریه لگل تماشاوانان مهرجان آرین میرکانیا جنان که ای سال یادودیان تدارخستن لعفرین دست پیکر ده مهرجان ده برنامه چاندی هنری و سپوری تنک پیشکش کرن و گل افرینجی علاقه که گم نشان ده. مهرجان کجالیه یکیه جنین جوان و تدارخستن روزا سهشنبه لناوند چند هنر الافرینه دست بگر و حتی داویه به هفته‌ای دوام دکه. نوچگاه دنگ امریکا الافرینه نوروز رشو او راپورت آماده کرد. ورزا دویم آما هریجانا جنا جوان آری میرکان لهرما افرینی دودومه. ده مهرجان دا جنین افرینین جوان چالاکین چاندی هنری و ورزشی پیشکش دکن. مهرجانا کجا آلیه یکیتیا جنا جوان و تیل دار خستن. دهل ناوندا چند او هنری لباجار افرینی دست پیکر و تاداویه هفته دودومه. دوی درباره دا اندام کمیته آماده کار نسرین الوش جدنگ امریکا را آخوی. فستیوال چاندی هنری ورزشیه ذاتاً روجيه كمين ذهوبي هلبست بي رسم بي اشغال يدويه بين وخورني فلكلوري هات تشيكرند روجيه كمين دو امن هاد روجيه دو يمين دونه بازان فلكلوري استران شانو وجلك فلكلوري واري عرض كرن تدا روژا یکم آما هریجان دا چالاکین چاندی و که هلبست دیگر کشی کارن دستی و پیشبرگن چاندی هاتن پیشکش کرن. ایرو چارشنبه جی مهرجان به چالاکین هنری دوم کر بشداران ستران موزیک گووند و جلوبرگین فلکلوری پیشکش کرن. هر وها شانوجی هاته پیشاندان اف چالاکی جه شانازی و کف خاشیا حاضران بو. بمزیلانه دستگاه به فستیوال جن جوان اجیان همون جیان پیروز دکم جبرکو ام کرد که خوش بو به فستیواله جبرکو ام خیاب کن به فستیوالا خیاب کن نه تنه اینا شهر هایه شانو هنه سران هنه گوبند هنه به چند دخه اما بینن رنگ دلش جواکش شاب کن و رنگی که بدن جیانه
هجای گوتنه کوچالاکی مهرجان تاروجا اینی دودومن و تی پایین کسبه پیش برگن ورزشی بینن دارخستن دلیسکن فوتبال، باسکتبال، شطرنج و هنندنده هر وها روژا داوی دی تیم و کسین سرکفتی بین خلط کرن دیمی مهرجان آریم میرکان لعفرینه پیاما خگوت کلوی باجاری نتنه شره و به اوایی چالاکین خود دومینه نوروز رشو دنگ امریکا افرین تماشاوران دلال او بو کورتبوزیونا و هفته کو مجوره پیشکش کرد ام بهوینه کو برنامه به دلوه بو نرین رخنه او پیشنیارن خو بریا فیسبوک تویتر و ایمیل جمره بنویسید حتی جلکدین ببیننده خوشیه ده من خیر خوشیه